کوئی بتا سکتا ہے یہ کیا ہے؟ یہ دیکھیں اس کا چہرہ، اس کا منہ۔ کیسی لگی یہ چیز آپ لوگوں کو، کمنٹس میں بتائیں اور چینل کو سبسکرائب لازمی کریں۔ اے ہے ٻکریاں دی فیورٹ غذا تے ستھرا گھیو سمجھو چا، گوارا۔ اے بڑے شوق نال کھاندیاں ہن۔ اے میں سپیشل ٻکریاں واسطے گھن کے وینداں۔ اے چھوٹا چھوٹا گوارا ہے، سارا کھاوݨ والا بہترین۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے سامݨے نہراں تے چردیاں ودیاں تے اتھاں پیٹر چلائے سے تے آ کے پاݨی پیوݨ لڳ ڳئیاں۔ اوئے کاکا، کتھوں دا ہیں؟ اتھاں دیوانیاں نے۔ اچھا، اعوان ہے۔ ٹھیک ہے، ٹھیک۔ پیو، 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 شاباش۔ اے نلکا ݙیکھو جی، اے زمین دے وچ اتنا صرف نکلا کھڑے، باقی زمین دے وچ ہے۔ اللہ تعالیٰ دی قدرت ݙیکھ تے پاݨی ݙیکھ آندا پیا۔ او ریت وی ڈھہ ڳئی ہے۔ ݙیکھدے پئے ہووے ڄٹاں دے اوکھے کم۔ ہک رسے تے لڑا وداں۔ رقبہ بݨدا ہوندا ہے بڑا وی آئی پی کر کے۔ ہا ہا۔ ہاں، اے جیہاں کتا کݙاں ݙٹھا ہی وے؟ پٹھاݨے وال کتا ہے، پٹھاݨے وال۔ بندے کوں کچا چٻا ویسی۔ ککڑ ریڑھیاں تے، تے کیناں تے بسترے تے نال ہی کتا ودا ہے۔ اٹاں، سیمنٹ، ٻالݨ، کیا بات ہے بھائی۔ اوئے عابدہ چھینا ہے، کیا حال ہے؟ ٹائٹ ودھا ہے۔